اورماڑہ کے رہائشی محمد دین ابراہیم نے پسنی میں پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کہا کہ اورماڑہ پولیس مجھ پر حملہ کرنے والوں کو گرفتار نہیں کر رہی۔ انہوں نے بتایا کہ کچھ افراد نے مجھ پر فائرنگ کی، رپورٹ درج کرانے کے باوجود پولیس نامزد ملزمان کو گرفتار نہیں کر رہا۔ محمد دین نے بتایا کہ کچھ بااثر لوگ میری اراضیات پر قبضہ کرنے کے لیے مجھ پر مسلسل حملے کروا رہے ہیں اور مجھ پر جھوٹے مقدمات بھی بنا چکے ہیں۔ سئے روچ ساری من وتی گسا چہ در اتکگوں، ما آیگا بوتگوں اورماڑی شہرا، منی گس و جاگہ بھی اورماڑی شہرا ہستیں۔ من یک مالدارے اوں۔ و من اودا کہ آیگا بوتگوں، منا چیزے مردماں منی راہ بستا۔ تقریباً 4 کلومیٹر فاصلہ، 3 کلومیٹر فاصلہ ہما جاگہ۔ منا اے مردماں منی سرا حملہ کرتا، من جستگوں، ایشاں منی گاڑی ءَ را فائر کرتا، چیزے تیر منی گاڑی ءَ را لگتا۔ من یک کوری تا دگہ کوئی سرا دور کناں، دور کناں، وتی گڈی ساہ وتی لوگا سر کرتا۔ منی گاڑی کپتا، ما اتکگوں تاندارانی کرا رپورٹ کرتا، رپورٹ لکھائینتا، مختلف مردم اشانی نام بلکہ من داتگاں۔ تنیگہ سودی منی واسطہ کس انصاف منا دئیگا نہ۔ تو اورماڑے تانڈیا وجہ، اورماڑے بازار تانڈیا ما آتا رپورٹ کرتا، کس تنیگہ منی واسطہ منا انصاف دئیگا نہ۔ من وتی گڈی ساہ زرتا، اے چیزا مرچی مقصد دئیگا، اے چیز واسطہ کہ پرچا منا انصاف نہ رسی، منی گناہ چے؟ و نہ کہ منی موقع آئیگا یا چارگا یا آخر یک موقع بیت، بیت بچاری علاقہ افسراں۔ پدا 9 ماہ متواتر لہتیں مردم ہر شپ منی سرا حملہ کنگا آیاں۔ منی لوگ سرا حملہ کنگا آیاں، اودا من نشتگوں۔ اے ہر نوہیں ماہانی توکا تقریباً 10 تاندار ایس ایچ او چہ اورماڑی شہرا من خرچ درچ کرتا، موقع آرتا۔ موقع ملاحظہ کرتا، مختلف مردم بھی گون بوتگاں، ایشاں اے کستے منی واسطہ گواہی و شاہدی ہم داتا کہ یعنی ہما تیر و کوکا ہم کستے زرتگاں۔ تنیگہ یکی کستے اے چیز واسطہ ہما تنیگہ ہم نہ منا ایف I R ہے و نہ اے مردم را جست کنگ۔ اے کجا انصاف پہ منی سرا، منی گناہ چے؟ گوستگیں سال وجہ 2018 من وتی لوگا نندوک بوتگوں۔ چیزے مردماں منی سرا حملہ کرتا۔ حملہ یا چہ ایشاں کستے منا جتا پہ تیر، چار تیر منا لگتا۔ منی مختلف جاگہاں سرگا را کہ لگتا، دو منی بڈ توکا استن، من کستے وہ بیہوش بوتگوں، بیہوشی حالتا مردماں پہ مرگا بچتگوں من، منا نیبی اسپتالا درمان جایا آرتا و داخلش کرتا۔ و 5-6 بجا گڑا منی کرا تحصیلدار اورماڑ منی کرا آتا ہمودا۔ کہ ترا کئے جتا؟ من گوشتا، ایش و ایش و اے وڑا منا مردماں جتا، من نام گپت کرتگاں، نام بھی داتگاں۔ گڑا چار روچا من داخل بوتگوں، اللہ ایمانے بداں، ہمے اسپتال ڈاکٹر را کہ منا علاج کرتا، منی تیرے کشتگاں۔ جند منی زخم، جند را چار تیر لگتا، منی کستیں ایف I R گارے، من مردمانی نام گپتا، آنی نہ کستیں ایف I R کستیں گارے، پرچا گارے؟ من وہ ٹپ، یہ ٹپ منا مردماں جتا، من نام آگرین تو پرچا نہ لکھتش؟ جبکہ منی کستے منا کستے کیس سرا داتا و منا کستے وترا کیس نیستے۔ پدا وجہ ہمے کیس ذریعہ منا چمداشتاں گوادرا را داتا، من بند بوتگوں جیلا۔ و جیلا من بند بوتگوں، منا معزز عدالتا کستے من پیش بوتگوں۔ دو سے پیشی آ چہ بعد ہما عدالت کہ آئی منا پہ عزت کسے رہا کرتا، منا یک کیسے سرا داتا قتلے، یک کیسے سرا داتا ہوائی فیرے۔ و بنا اغوا، من کستے منا پہ عزت مردا رہا کرتا، من پہ عزت در اتگوں وتی گسا اتگوں۔